السلام علیکم ناظرین، میں تہاݙا محمد ذیشان حیدر رضوی۔ تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل TLP TV۔ جنہاں اڄݨ تک میرا یوٹیوب چینل TLP TV کوں سبسکرائب نہیں کیتا، جلدی نال میرا YouTube channel TLP TV subscribe کر ݙیون۔ ول کرینے ہیں ویڈیو شروع۔ ناظرین، اڄ میں آیا ہویا ہامی اپݨے، تساں پچھوں ݙیہدے پئے میکوں وائٹ پیلس مارکی اور آسیہ اقبال ہاسپٹل تہاکوں نظر آندا پیا ہوسی۔ میں اتھے ساری ہک پارک ہے، میں پارک دے اندر آیا ہویا ہامی۔ تے گزارش اے ہے، عرض اے ہے، اڄ دا میرا کجھ ولاگ اس ٹائپ the ہے کہ گزارش ہے، عرض ہے کہ ہر انسان، ہر بندہ بالکل اڄ دے دور وچ تہاکوں پتہ ٻہوں زیادہ مصروف ہے۔ اس مصروفیت دی وجہ توں کہ اساں اپݨا ٹائم نہیں کڈھ سڳدے۔ ٹائم کیڑھی شے واسطے نہیں کڈھ سڳدے اساں؟ او اسٹوڈنٹ ٹائم اپݨا نہیں کڈھ سڳدے جیڑھے اسٹوڈنٹ مطلب بالکل کلھے ہن، یا جیڑھے اسٹوڈنٹ اپݨا پڑھدے ہن، انہاں کوں پڑھائی دا شوق ہے، مگر او اسٹوڈنٹ اپݨے گھر دی مصروفیت دی وجہ توں اپݨا پڑھائی کوں ٹائم نہیں ݙے پاندے، تے انہاں واسطے اے ویڈیو ہے۔ تے اے اسپیشل ویڈیو میری شفقت محمود واسطے ہے، اسپیشل ویڈیو میری عمران خان واسطے ہے۔ میں صاحب انہاں دے نام دے نال صاحب نہیں لاوݨا، کیونکہ اے بندے صاحب دے لائق نیں۔ میں سدھی ڳالھ کریساں، اس توں بعد اے میری سوشل میڈیا دے اتے ویڈیو ونڄݨی ہے۔ بے شک کوئی میں غلط آہدا ہے، بالکل آکھے، میری اپݨی سوچ، تہاݙی اپݨی سوچ، ٹھیک ہے، او محترم ہن، وݙے ہن، اپݨی جگہ تے ہن، مگر ساݙے واسطے جب کوئی فائدہ نہیں سوچیندا، اساں کہیں دے واسطے کیوں فائدہ کروں؟ ساݙی گزارش اے ہے، نائنتھ دے پیپر تے 11ویں تے نوویں کلاس دے پیپر جیڑھے ہن، او انہاں آکھے گھنݨن، 10ویں دے انہاں آکھے گھنݨن، تے انہاں آکھے اساں 12ویں دے گھنݨن۔ ٹھیک ہے، 10ویں 12ویں والیں دی مجبوری ہے، کیونکہ انہاں دی سند بݨنی ہے۔ ٹھیک ہے، انہاں دی مجبوری ہے یار، انہاں دے گھنن، مگر ساکوں ٹوٹل 6 مہینے پڑھݨ ݙتے ڳئن۔ 6 مہینیاں دے وچ اساں کیا پڑھائی کیتی ہے؟ اساں ہک ݙینہوار ویندے ہاسے، ٻئی ݙینہوار ناسے ویندے۔ جیں ݙینہوار ویندے ہاسے، او استاد آہدے ہن، "کیڑھا سبق ہے؟ سبق تہاݙا کیڑھا ہے؟" اساں ݙو ݙینہواراں پہلے سبق گھدا ہوندے، ساکوں سبق بھل ویندے، بھئی اساں کیڑھا گھن ڳئے ہاسے؟ حضرت، اساں پورا سال ہک لفظ نہیں پڑھا۔ تاں مہربانی، ساݙی اے گزارش ہے کہ نوویں تے 10ویں کلاساں دوبارہ ٻلہاون، سٹارٹ توں سٹارٹ کراون، یا انہاں دے ساکوں پروموٹ کرن۔ پہلی گزارش۔ نمبر 2، ساݙی نمبر 2 اے گزارش ہوسی کہ ہک تاں پروموٹ کرن، تے نمبر 2 اے گزارش ہے، اگر او پروموٹ نہیں کریندے تاں وت ساکوں جیڑھے انہاں ہݨ ہک نیو رائے، انہاں قانون ݙتا ہے کہ انہاں ہک نیو پالیسی، غالباً اڄ استاد صاحب میکوں ݙسیندے پئے ہن کہ انہاں نیو پالیسی کیتی ہے کہ اگر ہک مضمون اچوں نوویں والے یا 11ویں والے فیل تھی ڳئے، او تے سارے مضموناں چوں فیل ہن۔ اے کیڑھی جگہ دا قانون ہے؟ اس توں بعد ہݨ اڄ جیکو مہینے توں بعد، اڄ تاریخ ہے 3 اگست، غالباً 3 اگست ہے۔ ہاں جی، 2 اگست کوں اساں سکول ڳئے سے، کل ڳئے سے تے اڄ ڳئے سے۔ اڄ 3 اگست ہے۔ اس توں بعد ساݙی گزارش اے ہے، 3 اگست اساں ٹوٹل ݙو ݙینہوار ویندے پئے رہے، ݙوہاں ݙینہوار پاپڑ کھا کے گھر ول ہیں۔ تے پاپڑ کھاندے سے، بسکٹ کھاندے سے، استاد کلاس وچ آندے کوئی نہیں۔ بھائی سدھیاں ڳالھیں، اے ویڈیو میری میرے ٹیچراں وی ݙیکھݨی ہے، سکول دے ٹیچراں وی ݙیکھݨی ہے۔ تے میں پلیز، پلیز میں ریکویسٹ کرینا، ریکویسٹ کرینا، اے مہینہ ساݙے نال، ہک مہینہ وی اگر میں تاں سٹوڈنٹ لا گھنن تاں سٹوڈنٹ ٻہوں اچھی طرح پڑھ گھنسن، مگر فی الحال ساݙے تے کوئی سکول دے ٹیچر وی توجہ نہیں ݙیندے پئے۔ فی الحال ساݙے اوپر کوئی اپݨا تعلیمی ادارے والے وی کوئی ساݙے، شفقت محمود تھی ڳیا، وزیر تعلیم، صوبہ پنجاب دے وزیر تعلیم تھی ڳئے، کوئی ساݙے تے توجہ نہیں آندی پئی۔ پلیز، پلیز، میری ریکویسٹ ہے، ساکوں پروموٹ کرو، نوویں 11ویں کوں پروموٹ کرو، پروموٹ کرو۔ اللہ حافظ۔ اگر ساݙی ویڈیو اڄ دی تہاکوں اچھی لڳی ہووے تاں اتھائیں کریندے اساں ویڈیو دا اینڈ، تے نال رہسو ساݙی اڳلی ویڈیو تک۔ اللہ حافظ۔